بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین۔ الرحمن الرحیم، مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین۔ اہدنا الصراط المستقیم۔ صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ اللہم صل علی محمد و آل محمد، وعجل فرج آل محمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے پھل تاں چاویں، میکوں الرجی تھیندی ہے انہاں توں، تھوڑا جیہاں چا۔ دور چا ہٹا۔ پھل وچھائے نہیں، پھل وچھائے نہیں تاں کہیں کوں الرجی ہوندی ہے انہاں توں۔ اللہم۔ ڳالھیں چھوڑ، تھوڑا نیڑے آ، میں ہک منٹ پڑھݨا چاہاں۔ بالکل بحیثیت بانی حاضری نبھدی نئی تے حاضری واجب سمجھیندا ہاں۔ احسان ہی نہیں جو بھراواں تے کوئی احسان نہیں ہوندے۔ تے نال ایندا تاں اعلان ہے، مجلس محرم دے ایام اچ ہی آئی، اے ہوسی۔ اے تاں میرے نزدیک خوش نصیب ہے، عرصہ مل ڳیس، ݙکھاں دے ݙینہہ دے وچ پھوڑی وچھائیس۔ میں بالکل تھوڑا پڑھݨے، پر پڑھݨا خلوص نال ہے۔ جیویں تعداد ہے، عزاداراں دا سمندر ہے، میں چاہنداں ہک پڑھو چا، پر خلوص آلی صلوات پڑھو۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا علی، توں ہی توں ہیں میرا امام، مومن منافق دی پہچان۔ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین والنار للکافرین والمنافقین۔ بے شمار۔ الصلاۃ والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین۔ صلوات۔ صلی اللہ۔ میں پڑھݨا تھوڑا ہے، پر میں تھکی ہوئی مجلس نہیں پڑھݨی۔ تھک ونڄݨا ہی تقاضۂ بشریت ہے۔ پڑھساں ایویں جیویں لکھاں چ پڑھیندے۔ اڳوں تیݙا اپݨا نصیب، پر اتنی اپیل کریساں، میݙے بھرا دی خلوص نال وچھی ہوئی پھوڑی ہے۔ کئی ہن جیڑھے انہاں ݙینہاں دے وچ کینسل چا کریندن۔ ہاں، اوں ذکر خلوص نال وچھائے، پھوڑی وچھائی۔ تاں وت میں چاہنداں عرش تک پتہ لڳے ذکر ہوندا پئے، تساں ایݙی اچی صلوات پڑھو سا۔ سید الثقلین یا شمس المشرقین والمغربین جد الحسن والحسین۔ ابا القاسم محمد صلوات۔ اضارب بالسیفین هاتین برمحین ضربة علي في يوم الخندق أفضل من عبادة الثقلين۔ وولد السبطين الحسن والحسين، نعرۂ حیدری۔ یا علی۔ الصلاة والسلام على السيدة الجليلة المخدومة المحرومة الميراث أبيها سيدة نساء العالمين۔ جنہاں ڄلݨے جلد تیار تھیوو۔ تہاݙی سوچاں کولوں تھوڑا پڑھݨے۔ 28 رجب ہے۔ تے ہاں میں پڑھساں۔ میں ویلے کوں ݙیکھ کے ویݨ پیا پڑھداں۔ وطن ٻہوں پیارا ہوندا ہے۔ تے اگر ہݨ وقت کوں ݙیکھ، مدینے دے وچ ہݨ لحظے دا مہمان۔ سیدہ دا جنہاں ڄلݨا ہے جلد تیار تھیوو، شاہ ہکل ݙتی کھڑ در تے۔ پڑھ انا للہ ہر بی بی تے چا پائے برقع۔ نوکر، نوکر، نوکر ہاں۔ تھک کے پڑھݨی نہیں تے تھک کے سݨی نہیں۔ سیدہ دا جنہاں ڄلݨا ہے، ڄلݨا ہے، میں جیندا نہیں ولݨا۔ جلد تیار تھیوو، پڑھ انا للہ۔ ہر بی بی تے چا پایا اے برقع سر تے، جیڑھے حالے وی پچھاں رہ ڳئے ہو۔ عرض کیتا ہائی عین قیامت مائی اصغر تے، جݙاں دید کیتی ول گھر تے۔ کر اماں اماں ترائے واری، جھݨی اجڑی ول۔ ٹریا ویندے ویر بی بی the وطن کنوں ہݨ ملک عراق ٹریا ویندے۔ تیݙا اپݨا نصیب، تیݙا اپݨا نصیب۔ پڑھدا پیاں سݨ کے ہکل امام دی مومنو، بیبیاں لڳین برقعے پاوݨ۔ اڄ او اپݨے اپݨے گھراں دیاں ݙکھیاں لڳ ڳئین تاک ولاں۔ پڑھدا پیاں چھوٹے چھوٹے ٻالاں کوں ݙکھیاں ماواں لڳیاں چاوݨ۔ کوئی کونج پہاڑ نبوت دیاں ڳل لڳ لڳیاں۔ لالا، میں اپݨے خلوص دا ذمہ دار ہاں۔ تے اے حسین دی قبر ہے، جݙݨ ہی پڑھے، آخری مجلس سمجھ کے پڑھے۔ جیویں تہاݙی حسرت ہے، اے نہیں میں لڳا ویساں، میں پڑھساں نہیں، میں ویݨ تہاݙے دلاں تے لکھساں۔ اے اڄ آلے ݙینہہ وی توں آکھیں میں تیݙی منت کریساں۔ اے 28 رجب اے، 15 رجب کوں نہیں، علی دی دھی دی اڄ شہادت اے۔ اگر توں پن کے آئے بیٹھیں، میں ہی تیرے واسطے پناں۔ کربلا آلیاں دی قسم اے میݙے، اڄ میں مجلس ݙاݙے انہاں دے رنگ اچ پڑھدا کھڑاں۔ اے انہاں دے بند ہن جیڑھے او پڑھدے ہن۔ میݙا ݙاݙا پڑھدا رہندا ہا، بھئی نصرت عباس، امامت دی ہکل سݨ کے کوئی اتنی جلدی نال اٹھین جو کہیں کوں ٻال چاوݨے بھل ڳئین، کہیں کوں تاک ولاوݨے بھل ڳئین۔ ٻیٹھے ہو سامݨے یا بھاویں پچھاں کھڑے ہو، پڑھدا پیاں میں صدق حسین دے صبراں دا، ودا گھراں دے تاک ولاوے۔ ڳل لڳی ہوئی ہر ہک بی بی کوں، ودا آپ حسین۔ ایویں رو نا۔ ڳل لڳی ہوئی ہر ہک بی بی کوں، ودا آپ حسین چھڑاوے۔ جیڑھے اکبر دے نوکر ٻیٹھے ہو، پڑھدا پیاں ہکو جیݙیاں سینگیاں کوں تے بیمار ودی ڳل لاوے۔ آہدی اے اللہ ٻیلی ہوونے بھیݨیں ساݙے کھڑن تیار۔ کنجیاں ݙتیاں، کر نا ماتم، کنجیاں ݙتیاں دھی بیمار کوں، سید مسافر تاک ولا کے ٹریا۔ تھکݨ والا میرا خون ہی نہیں۔ توں پاراں دے پار ہی پڑھا، میں پڑھدا رہواں۔ پر ایویں نہیں، کم از کم جیویں اڄ ایویں نا تے حق بݨدے۔ توں روویں اونویں۔ اے ہزاراں دا مجمع ہے، اے عزاداراں دا سمندر ہے۔ پورے ملک دے چݨے ہوئے عزادار ہو۔ میں سید ہاں، شیعہ ہیں بھاویں سنی ہیں، اگر رووݨ نہ آیا ہووی، گھر ونڄیں۔ اگر کوئی 7 سالاں دی دھی ہووی، اوندے ہتھیں گھر دیاں چابیاں رکھ۔ اوکوں آکھیں میں گھنٹے بعد ولا آناں۔ گھنٹے توں بعد ول کے دھی کول پچھیں کیویں گزری آئی۔ ہݨ منظر کر مدینے کنجیاں ݙتیاں۔ امیر ہے بھئی، امیر ہے، جیندا منہ چوں ہائے نہیں نکلی۔ کنجیاں ݙتیاں دھی بیمار کوں، سید مسافر تاک ولا کے ٹریا ویندا ہے۔ میکوں نہیں پتہ ایویں اچ قبولیت جو اتنی، یقیناً پہلے وی پڑھا ڳیا ہوسی تے بعد اچ ہی پڑھیجݨے۔ پر اگر آکھو، پڑھدے تاں میݙے ݙاݙے ہݨ آئن۔ اگر آکھو تاں میں کجھ مصرعے پڑھݨا چاہنداں۔ جیڑھے دھیاں آلے بیٹھے ہو، ݙسݨا چاہنداں، جݙاں حسین دھی دے ہتھیں چابیاں رکھیاں، میݙا بابا پڑھدا رہندا، حسین چابیاں ݙتیاں، بیمار آہدی ایویں نہ ݙے۔ بابا ہک دفعہ مٹی تے سم، نصرت نہیں پتہ ہے کیویں سݨسن۔ حسین مٹی تے ستا ہے۔ بابا پڑھدا رہندا، 4 سالاں دی بھیݨ دو ݙیکھ کے آہدی ہے، مالک توں ہیں، اگر اجازت ݙیویں میں سم پوواں۔ او بابے تیݙے نال ہووݨے، میݙی زندگی دا پتہ کوئی نہیں۔ اتھاں ہک ویݨ جیڑھا سارے پڑھدن، میں او نہ پڑھدا۔ ہکی ڳالھ دا جواب ݙیو۔ حسین دی دھی دی شکل، بھائی صاحب حوصلے نال، حسین دی دھی دی شکل کیندے وانگ ہئی؟ مولا دے ذاکرو۔ ہاں؟ ݙاݙی وانگ۔ چلو ایہو ویݨ سمجھے۔ اصغر دی ماں اکھاں تے ودی ہے۔ اکبر دا بابا ضروری کیندی کوں ٹکاوݨے، میݙی معصومہ کوں ٹکا۔ ایکوں نال گھدی ونڄ، متاں میکوں گلہ ݙیوے، اڄ میݙی سکی ماء ہووے ہا۔ حسین آہدا ایندا وطن تے رہوݨ ہک مجبوری ہے۔ وعدہ کرو جے ماتم دا حق ادا کرو تاں میں او مجبوری پڑھداں۔ اصغر دی ماء آہدی کیڑھی مجبوری؟ حسین دی ݙاڑھی ہنجواں نال پُس ڳئی۔ شاہ فرمایا، ماء صغریٰ دی، صغریٰ نہیں سفراں دے نال ٹکیندا ایں واسطے آں، شام نہ ڄلے، قید نہ ہلے، سکل بتول بازار نہ رلے۔ جیڑھے حالے وی چپ کر کے بیٹھے ہو، ماتم کر کے آہدے ایں رہݨا ہے کول نانے دے، قسمت وچ ہس ہجر بھرا دے۔ تھوڑا چاہیا ہک منٹ۔ تیݙی حسرت نہیں مکݨی۔ ہمت اچ کھڑا، ترٹا نہ کھڑا۔ توں تھک ویسیں، میں ایں منبر تے کݙاں نہ تھکساں۔ میں عالیہ سئیݨ کول پناں وی ایہو کجھ ہے۔ اتھاں پورے ݙینہہ وی تیاری پڑھے، غریب دا وطن چھوڑݨا سوکھا نہیں۔ میں پہلے آکھیا میں ویݨ پڑھݨا نہیں، میں تہاݙے دلاں تے لکھݨا ہے۔ ایہو آخری ویݨ، میں لڳا ونڄݨے تے کرلاندا راہوݨے۔ او جیڑھے اکبر دا نوکر ٻیٹھے ہو، ݙسݨا چاہناں، جݙاں محمل ٹرین، اوں ویلے بھیݨ بھرا دی کیڑھی حالت۔ بزرگ ایویں لکھ ڳئن، محمل ٹر پئے ہائن جس دم بھیݨ بھرا ڳل لڳ ڳئے۔ بھیݨ پئی آہدی اے کر لے وعدہ، اے شہزادہ، آواز آیا تقدیر دا، وعدہ نہ کریں تیں نہیں ولݨا، تیں نہیں ولݨا، او تیں نہیں ولݨا۔